السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. دونك نكملوا في البروغراماسيون ديال l'API. Pour programmer un automate programmable industriel, il existe des langages comme par exemple langage ladder, ça s'appelle langage à contact, langage liste d'instructions et langage graph7. Nous allons se focaliser sur langage à contact ladder, ok? Et on va faire l'exemple d'application d'une perceuse automatique. Alors, c'est quoi les symboles, ou bien quels sont les symboles qu'on utilise généralement dans les langages ladder? Pour vous rappeler juste que le langage ladder est une succession de réseaux de contacts qui véhiculent des informations logiques. Logique, c'est-à-dire soit 0 ou bien 1. Et il faut faire attention ce que le langage ladder a des affectations des entrées-sorties. On va voir après des exemples. L'exemple d'IL perceuse automatique. Alors, quels sont les symboles qu'on utilise? Il y a des symboles américains et européens. Généralement, on utilise les symboles américains. Sinon, attention juge pour pouvoir les... si vous voyez des symboles, donc vous allez les comprendre, que ce soit européen ou américain. Alors, s'il y a un contact ouvert, donc circuit ouvert automatiquement, عندنا deux lignes verticales américains, ou bien les cercles, petits cercles, plus les traits interrompus. Si contact fermé au repos, ce qu'on appelle contact normalement fermé, et c'est normalement ouvert, et c'est normalement fermé. Dans ce cas, c'est une ligne inclinée les deux lignes américains. Sinon, c'est une barre fort européen. Branchement, donc c'est les circuits, donc c'est la même chose, les deux symboles. Et les affectations, c'est deux parenthèses avec les traits interrompus. Donc nous allons utiliser le symbole américain. Ok, donc ça c'est juste une présentation. Donc ça c'est un exemple d'IL programme ou bien langage ladder. Qu'est-ce que vous voyez ici? Il y a deux branchements. Le branchement sont parallèles. Donc on a un ou, ça n'a plus, bien sûr logique, ça n'a logique. Et ensuite on a en série, le branchement en série. Donc on a un un point. Et là, c'est la sortie. Donc, c'est la sortie. Donc, qu'est-ce qu'on va dire sur la sortie? Q1, 1,2, on va voir après la signification de 1 et 2, est égal à combien? Est égal le branchement parallèle, donc input. Et donc, Q1, 2, c'est output, sortie, et input, c'est entrée. Donc, I0,1 ou, donc plus I0,4, je ferme parenthèse, fois I0,2. Ça, c'est une équation à partir de diagrammes ou bien de graphes ou bien diagrammes de ladder. Je passe maintenant à l'exemple de perceuse automatique. Donc, une perceuse automatique, déjà, les vidéos le système de perceuse automatique. Si vous vous rappelez, donc, la partie présentation, grâce à cette partie ou bien point de vue système. Et puis, je n'ai un point de vue partie opérative ou je n'ai un point de vue partie commande. Le système, bien sûr, parce que déjà, donc je passe directement. Pour pouvoir réaliser le diagramme ou bien le graphe le langage ladder, de la perceuse, les affectations. Je nomme les affectations des entrées et sorties. Le système, نقدر نرجع باش نفهمو مزيان انه شنو هما لي inputs. نفرق ما بين لي input et les outputs رمز لهم ب Q. كي رمز لهم ب ou ça dépend des systèmes, ça dépend des marques اللي عندنا في les API. alors بالنسبه للإكزامبل غنهضر على TSX17. donc يعني غنبدا نهضر على دي سامبول اللي تنستعملو pour l'API TSX17. alors input هما les données اللي تيكونوا داخلين la chaîne d'information. الانبوت يجيو سواء من les capteurs. Donc, on a donc la chaîne ou bien partie commande, titre deux traits. Donc, on a les informations issues des capteurs et l'interface homme-machine. Interface homme/machine. Où on a la partie commande, ça les ordres vers la partie, donc on a les ordres.
Donc ce sont les sorties, donc les ordres. pardon هنايا ما واضحاش مزيان نشوف اش كاين هنايا الوغ لا اوبسيون دو بوينتور ما كاينش كوم فوالا كاينه كوم هنايا نكتبو مزيان هنايا دونك دي هنايا انسويت فوالا دونك غنديرو لي زوردر لي زوردر اللي هما دي سورتي ديال لا شين دانفورماسيون وهادو سو سون لي زونطري اللي هما لي انبوت voilà donc les ordres vers هذا وتدخلوا لها les comptes rendus bien sûr هما ديال الفلاش الاخر alors نكملوا لي input اللي عندنا اللي جايه من لي كابتور شنو هما عندنا input ديال L10 دونك عندنا L10 L11 عندنا L20 L21 وعندنا S والاوتبوت اللي عندنا اللي هما لي بري اكسيونير عندنا لي 14 دونك غنبداو ب 14 M1 12 M1 وعندنا 14 M2 12 M2 وعندنا لو بري اكسيونير ديال الموتور اللي هي KM دونك فينالمون شنو عندنا من input عندنا bien sûr ça c'est les capteurs ونسينا البوطون بوسوار اللي هو M دونك في التوتال عندنا 6 لي inputs وهنايا عندنا في التوتال عندنا 5 لي outputs فوالا حيت ضروري خصنا نهضروا على الانبوت اوتبوت باش ابخي نديروا لي زافيكتاسيون دونك هاد لي سامبول هو لا بي اي ما تفهمش خصنا نديروا دي سامبول او بيان دي افيكتيو سولون لي موديول دونطري لي موديول دو سورتي اللي عندنا في لا بي اي داكشي علاش دونك غنرجعوا دابا مانتونو هنايا غنقراو دونك pour l'affectation des entrées sorties de l'API alors on doit raccorder les différents constituants ce qui impose d'effectuer un choix d'affectation d'entrée et sortie ce choix permet d'attribuer un numéro d'entrée à chaque des capteurs un numéro de sortie pour des actionneurs au voyant donc يعني les affectations c'est relativement à la PITS X17 et qu'est-ce qu'on veut dire par I alors تلقاو pourcentage I تلقاو النيميرو الاول اللي هو رمزنا ليه I virgule G alors هاد I تنقصدو به le numéro de module alors numéro de module ou G تنقصدو به alors le G تنقصدو به le numéro d'entrée dans ce module donc le numéro dans ce module دونك انا نعطيكم واحد الرسم باش تفهموا مزيان اش نقصدوا الا خدينا مثلا لا بي اي بحال اللي شفنا في الاول كاين فيه لا بارتي دو ميموار ديال لاليمونطاسيون اكسيتيرا مي كاين واحد لا بارتي تيكون فيها بلوزيور موديول دونك تيبانوا لكم دي موديول alors par exemple خدينا ان API فيه 3 لي موديول دونك هذا غنسميه اونطري بيان سور غنهضروا على الموديول دونطري دونك هذا غنسميه موديول 1 2 3 وشاك موديول فيه دي نيميرو هنايا ديال لي انبوت دونك كاين انبوت باغ اكزومبل 1 انبوت 2 3 اكسيتيرا ça dépend ديال النيميرو ديال لي انبوت اللي عندنا دونك lorsque je dis pourcentage ça dépend du constructeur donc ça le pourcentage c'est relativement la PITS X17 ou تلقى I c'est-à-dire ça نهضروا على les modules d'entrée de l'input وتلقى مثلا 0,2 يعني اش نقصدوا به انه هاد الانبوت راه كاين في لو موديول سمينا حنا عطينا لادريس 0 وكاين في 2 دونك كاين ما كونيكتيناش مع الان كاين مع 2 سي بون دونك لا ميم شوز فين غندير مثلا Q pourcentage Q 1 مثلا U1 3 اش نقصدو هادو لي موديول دونطري يعني غنشوف لي موديول دو سورسي ديال الاوتبوت حتى هما فيهم لي زادريس وغنشوف الموديول 3 وغناخد الاول هذا هو اللي غنكونيكتيه مع الاوتبوت اللي عندي سي بون الكيو 1 مثلا U1 3 وهذا قلنا غيكون مثلا لو I 0 2 دونك سي اون كيسيون دافيكتاسيون يعني ماشي شي حاجه لي اكسترا اوردينير تنديروها جوست باش نعرفوا كل اونطري فين غيدخل انا بارتي في لا بي اي donc je passe maintenant au rendiro le graph 7 de point de vue PC codé API. Mais قبل ما غندير هاد le graph 7 codé de point de vue PC de point codé API خصني نرجعوا ليكزامبل اللي كنا ديجا خدمناه ديال graph 7 ديال كودي ou bien pardon graph 7 PC. donc عقلتو كنا دزنا من فونكسيونيل بي او دابا البي سي الوغ غندير بي سي هنايا هذا ديال كاين في الفيديو اللي قبل دونك بوين دو فيو بي سي شنو لقينا دونك لا عقلتو كنا لقينا انه عندنا ليتاب 0 بيان سور قلنا
هي الاولى. لا ريسيبتيفيتي خصني يكون لا بيس بريزونت وخصني نكليكي على البوطون سمينا حنا ام ولا دي سي ايكغيك اللي بغيتو. انسويت درنا ليتاب 1 شنو هما لي زاكسيون اللي غدير. اون فا اكسيوني الفيران دونك خصني ندير لو ديستريبيتور بوزيسيون باغ لا كوموند 14 ام 1 باش يدوز ليا لا بوزيسيون باش يعطي لا سورتي ديال لا تيج باش تدفع لينا لا بيس. انسويت عندنا لا ريسيبتيفيتي ال 11 L11 هي خصني نكون سور بان الفيران وصل لا بوزيسيون سويتي يعني لا بيس est serrée. Ensuite l'étape 2 après je vais faire deux actions. Je vais lancer la rotation du moteur pour pouvoir faire la rotation, pour donner la rotation au forêt. Et en même temps, je vais baisser le vérin de en donnant l'action, le préactionneur et le distributeur du vérin 2. Ensuite, je dois être sûr que le vérin va la position L21, donc réceptivité L21. Ensuite, à l'étape 3, je vais faire le contraire. Je vais remonter ou bien monter le vérin, après donc et je vais arrêter le moteur en actionnant la bobine KM. Ensuite, à L20. Alors, après avoir été sûr de la position du foc, donc je vais desserrer la pièce en reculant vers un l'oul, 12M1, rater l'accent à le distributeur 12M1, et après, c'est une sûr donc par le détecteur bien de position L10, et après, voilà, quand ça le cycle. Voilà, هذا هو اللي كنا لقينا de point de vue PC. Maintenant, خصني نلقى graph 7 de point de vue PC mais codé API. هنا شنو غندير لو باساج من هنايا هو غنعطي كل حاجه لادريس ديالها. دونك بالنسبه لي زادريس اللي غنعطيهم حنا تنختارهم. دونك غنعطي باغ اكزومبل لو اس. دونك لو اس غنبدا بلو دي سي اي. دونك لو دي سي اي غنعطيه pourcentage I00, donc on a l'input 00, le module 0 ou la position 0. Le S, on a I01, c'est bon. Et L11, on a donc L11, on a I02. Donc كل حاجة غنأفكتيها نديرو فلاش حسن هكا. كل حاجة غتاخد هذا. alors L10 غنعطيها I03. C'est bon. L et L21 on a I04 et L20 هو اللي بقى لينا c'est I05. فوالا هادو بالنسبه لي input. بالنسبه لي output دونك هادو لي زافيكتاسيون اللي درنا هنايا حيت هما غنحتاجوهم باش ندوزو دونك بالنسبه للاوتبوت. دونك بالنسبه لي output لي سورتي اللي عندنا شنو هما. دونك عندنا le 14M1, donc 14M1 غنعطيه Q00. ensuite 12M1 غنأفكتيها ل Q01. ensuite KM غنعطيها Q02 و après 12M2 غنعطيها Q03 و 14M2 غنعطيها Q04. فوالا دونك هادو لي انبوت وهادو لي اوتبوت. دابا غنحول سامبل غيجيني التحويل من بوين دو في بي سي لبوين دو في. دونك غنعاود نفس الشكل. دونك عندي ليتاب 00 هنايا اش خصني عندي ان اي اونتر اس. شنو هي اس؟ قلنا هي اي 0 فوالا اي 01 اي دي سي ايكغيك اللي هي اي 00. نقدر نبدلهم ماشي مشكل ندير اي 00 باسكو اي عندي الحق نبدل لا بوزيسيون. ensuite عندي هنايا 1 فوالا دونك 14M1 باش نعوضو 14M1. 14M1 عندي هي Q00. ensuite عندي لا ريسيبتيفيتي L11 اللي عوضتها ب I02. لاكسيون الثانية اللي هي 2 باش غنعوضها قلنا عندنا جوج. دونك عندنا KM اللي هي Q02 وعندي 12M2 اللي هي Q03. ensuite عندي la réceptivité L21 اللي هي I04. وعندي l'étape 3 اللي فيها حتى هي جوج. عندي 14M2. 14M2 c'est Q04 و KM هي Q02. ensuite عندي la réceptivité L20 اللي هي I05.
وغتبقى ليا 4 l'étape 4 l'étape 4 اللي هي 12M1 شنو هي 12M1 c'est Q0 1 et après عندي une réceptivité L10 شنو هي L10 c'est L et c'est I0 3 voilà et après voilà c'est dire flèche voilà donc هادشي درناه simple donc il suffit نعرف les adresses كل capteur يعني الريسبسيفيتي شنو السيمبول ديالها وشنو فين حطيتها اين موديول واين بلاصه في الموديول وابخي تنعوض ديريكتومون في الجراف سيت. Donc ça c'est l'étape ديال affectation des adresses et obtention ديال graph set de point de vue codé API. Maintenant la mise en équation. Alors pour mettre en équation on doit donc نحتاجو هاد الجيم اللي عندنا هنايا. دونك بالنسبه لي انا غنعاود نخدم هنايا دونك غندير غوم باش نغوميو جو في غومي هاد لو بوين دو فيو alors l'objectif maintenant c'est de trouver les équations. Alors pour trouver les équations يعني قبل ما ندير الكابلاج وبيان لونغاج نهضر خاصني نلقى لي زيكواسيون. بالنسبه لي زيكواسيون اللي عندي غندير لي زيكواسيون دو شاك ايتاب بوحدها. لو بالنسبه ليتاب 0 ايتاب 0 خاصني ندير 7 اي الغوزيت ديالها. الوغ 7 اكس 0 تنقولوا 7 اكس 0 يعني لاكسيون ديال 0 pour qu'il soit égal à 1 ou r x0 c'est le recette. شنو هي الديفينيسيون ديال 7 ديال اون ايتاب باش تكون اون ايتاب اكتيف؟ راه قلنا ديجا في لي ريغل خاص تكون ليتاب اللي قبل شنو اللي قبل 0 سي 4 دونك خاص تكون 4 اكتيف وتكون ريسيبتيفيتي صحيحه. دونك خاصني تكون عندي الاكس 4 اي اي 0 3 فوالا. دونك بور لا 7 ديال اكس 0 خاص الاكس 4 تكون عندها تكون اكتيف ل 4 اي تكون لا ريسيبتيفيتي صحيحه. ا سو مومون لا جو بو باسي ا 0 وكونتيسك 0 غتكون ديزاكتيفي لا كانت ليتاب 1 اكتيف. دونك تندير الغوزيت ديال اكس 0 سي اكس 1. دونك لا ميم شوز نعاود نديرهم في ليتاب الثانيين. دونك ليتاب 1 لا ميم شوز ندير اس اكس 1 شحال تساوي ار اكس 1. دونك نخليكم شويه الوقت نتوما. دونك انا فكرتو لا تبعتو معايا مزيان نعاود لا ريغل شنو هي. دونك لا ريغل هي كونتيسك غتكون عندي 1 اكتيف غتكون 1 اكتيف لا كانت الاكس 0 اكتيف والريسيبتيفيتي اللي قبل تكون صحيحه. دونك اش غندير اكس 0 اي الريسيبتيفيتي عندي جوج دونك سي اي 0.1 فوا اي 0 وكونتيسك ال 1 غتكون ديزاكتيفي لا كانت اكس 2 اكتيفي. لاحظتوا هاد 1 تنزيد هذا وتندوز. Et je pense maintenant la règle est claire. Donc étape 2, donc on va dire rx2 شحال تساوي et pardon 7 donc pardon هنايا donc je vais gommer هادي c'est 7 voilà 7 et rx2 donc sx2 شحال غتساوي عندي sx2 غتساوي x1 دايما تمشي ليتاب اللي قبل منها خصها تكون اكتيف et la réceptivité ديال اللي تابعها اللي هي اي 02 خصها تكون صحيحه تكون ايكال 1 والغوزيت خصها تكون اكس 3 هي تاكتيفا باش ديزاكتيفا الاكس 2. ايتاب 3 دونك ايتاب 3 لا ميم شوز غنديرو اس اكس 3 اي ار اكس 3 اس اكس 3 خصها تكون اكس 2 فوا اي 04 et rx3 c'est l'activation activa x4 et finalement étape 4 غتكون عندي sx4 et rx4 شحال تساوي. دونك اش غنديرو x3 خاصها تكون اكتيفي فوا i0 5 et rx4 خاصها تكون x0 حيت ما عنديش x5 فوالا. دونك هادو هما لا ميز اون ايكواسيون دو شاك ايتاب de cette recette de chaque étape. Maintenant, اش غيبقى لينا les équations ديال chaque sortie. Alors شنو هما لي sorties اللي عندنا؟ لي sorties اللي عندنا عقلتو عندنا Q00. alors Q00 شنو هي شحال تساوي Q00؟ تنجي هنايا فين عندي Q00 عندي غير هنايا دونك عندي في ليتاب 1 c'est une action ديال ليتاب 1 دونك تندير égal x1 تمشي غندير ليتاب الثانيه او بيان لا سورتي الثانيه هي Q01
Q01 فين عندي Q01 عندي مع x4 donc égal x4 voilà وغنمشيو نديرو étape Q0 alors Q01 donc Q02 pardon voilà Q02 شحال تساوي Q02 Q02 عندي deux fois عندي هنايا وعندي هنايا donc غتساوي x2 plus x3 et finalement غتبقى ليا درنا 01 00 02 غتبقى ليا x03 Q ديال 03 شحال تساوي عندي مرة واحدة سي x2 وغتبقى ليا Q04 شحال تساوي غندير كوم هنايا فوالا دونك هذه سي دو سي بلاي مع الستيلو شويه دونك Q04 غتساوي x3 حيت عندي مع لاكسيون ديال ليتاب 3 دونك فوالا هاد لي زيتاب تنجبدوهم ديريكتومون من Graph7 de point de vue PC codé à API. Maintenant je vais passer au langage يعني programme هاد البارتي اللي درنا هنايا هي اللي خصنا نديرو هنايا في لي زيكواسيون دونك سي اوكي دونك عندنا les équations كاملين. Donc maintenant je vais passer directement au programme ladder. Donc qu'est-ce que je vais faire programme ladder غيكون عندي deux parties فيه. Donc partie الاولى فوالا انا غنقسمو على جوج ونورمالمون تيكونوا بارتي تحت من بارتي معليش دونك غنحاول فوالا الوغ بارتي الاولى عقلتو ليتاب زيرو كانت عندنا انا كتبها لكم هنايا باش تعرفوا كيفاش نحط دونك درنا اس اكس 0 تساوي اكس 4 لاكتيفاسيون ديال اكس 4 فوا اي 03 دونك اش نجي هنايا دونك بيسك عندنا ان اي سيتادير كو سيكونوا اون سيري دونك غيكون اون سيري ونجي هنايا وندير هنا عندي 7 اكس 0 وغنكتب هنايا عندي اكس 4 هنايا اي 03 فوالا تحت منها اش عندي الغوزيت ديال اكس 0 قلنا خص تكون اكس 1 اكتيفي دونك غنجي ديريكتومون هنايا وغندير اكس 1 وغندير هنايا ار اكس 0 سي بون وغندير هنايا اكس 1 اوكي لا ميم شوز غندير في لي زيتاب الاخرين ديال شاك ايكواسيون دونك فين تيكون عندي بلس تندير باراليل فين تيكون عندي فوا دونك فين تيكون عندي بلس تندير لي البرونشمون باراليل بحال هكا فوالا تيكون عندي فوا حنا ما عندناش بلس غير تنعطيكم لي ريغل اون جينيرال تندير اون سيري فين تيكون عندي بار مثلا اي 03 بار كيفاش غنعوضها غندير هكا وغندير هاد الخط هنايا سي فوالا سي بون دونك هادو هما لي ريغل اللي كاينين في دونك بار تعطينا هاد الخط اللي كاين هنايا وغنترجعوا نفس لي زيكواسيون غتلقاو دونك جو في فير رابيدمون هاد فوالا وندير هنايا x0 دونك عندي هنا ان برودوي ديال 3 دونك اس اكس 1 عندي x0 فوا اي 0 0 0 وعندي اي 0 فيرغول 1 انسويت عندي هنايا x غوزيت ديال x1 عندي هنايا سي x 2 انسويت عندي هنايا 7 ديال x2 ديال x2 خصني x1 فوا اي 0 2 والغوزات ديالها سي x3 دونك غنجي ديريكتومون هنايا غندير ار x2 ندير فوالا غنديرو x3 بقات لي ليطاب الاخرى اللي هي ليطاب 3 دونك ليطاب 0 ليطاب 1 ليطاب 2 غتبقى لي ليطاب 3 دونك ليطاب 3 اش عندنا اس اكس 2 اكس 3 باردون تساوي البرودوي ديال اكس 2 فوا دونك عندي جوج حتى هما هنايا وحده غتكون فيها هنايا وحده هنايا فوالا هادي 7 اكس 3 وهادي الغوزات اكس 3 هنا عندي اكس 2 فوا اي 0 4 هنايا عندي سي اكس 4 et finalement l'étape 4 اللي عندي هنايا سي x3 fois donc عندي هنايا 7x4 خاص يكون عندي x3 fois i05 et finalement عندي le recette تكون x05
0. Voilà, donc هادو هما les étapes, l'activation, donc l'activation, désactivation de chaque étape. تنحطهم هنايا à partir من les équations. Maintenant, تبقى لنا آخر حاجة هما les équations de sortie. لا عقلتو les équations de sortie قلنا Q0 0 تتساوي قلنا تتساوي x1. دونك تنجي ديريكتومون هنايا تندير x1 وتندير Q0 0 c'est x1 حيت égalité. Ensuite عندنا Q01 قلنا Q01 غتساوي x4. Ensuite عندنا Q02 alors Q02 عندنا فيها جوج. عندنا Q02 كاينه سي x2 plus x3 donc x2 pardon plus donc plus خصني ندير parallèle. Voilà donc غنقوم هنايا et après donc غندير هنايا alors تنزير هنا باسكو باش يلا يقتني l'espace. donc هنا قلنا c'est x2 plus x3 ou bien x3 plus x2 اللي بغيتو. voilà donc هنا عندي c'est Q00 donc Q01 درناها Q02 قلنا c'est x2 plus x3 غتبقى لنا x03 Q03 pardon Q03 عندنا في x2 donc غتجي هنايا x2 voilà c'est Q03 تتساوي x2. alors باش من هذا غنقومي هاد البارتي اللي كاينه هنايا فوالا وغنرسمها في فوالا هنا حيت ماشي مشكل مكاينش بروبليم في فوالا هنا غندير x et finalement غيبقى عندنا Q04 اللي تساوي فوالا Q04 اللي تساوي x3. Voilà, donc ça c'est un exemple ديال programme ladder ديال perceuse automatique. ممكن تلقاو d'autres façons ديال programme et j'espère que vous avez bien compris les étapes كاملين اللي تبعنا. donc هاد لي فيديو كاملين راهم تابعين. vous pouvez revenir من الفيديو الاول تهضر على البيرسوز اوتوماتيك. كاين واحد الانيماسيون ديالها باش تفهموها. ensuite هضرنا على graph set. ensuite هضرنا على les structures de graph set. هضرنا على les points de vue de graph set. ودابا اليوم زدنا بوين دو في اخر اللي هو كودي اي بي اي كيفاش نلقاو داك غرافيت كودي اي بي اي اي فينالمون كيفاش نلقاو بروغرام لادر. اي حاجه عندكم دي كيسيون دي رومارك في الكور اي حاجه مرحبا. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.